اے درگت ءَ لائن ءِ سرا بلوچی زبان ءِ دوزواہ احمد اقبال بلوچ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، مومل۔ جی۔ سلامت بات۔ جی، واجہ، اے سیمی انچیں مردمے، یک لیڈرے، یک راہشونے کہ ہمائی ءَ بلوچ راج جو استے یل کتا اور آئی بیران بوتگ، ما چے بگوشینی؟ ما تئی تاثراتانی معلوم کنگ لوٹاں۔ منی تاثرات ہمیش ایں، اکبر بارکزئی صاحب یک باز بزرگیں، مہربانیں، با اخلاق، با کردار، تو اعلیٰ قسمیں جو استیں آ یک مردمے بوتا۔ جی۔ اور چونکہ مئی راج ءِ مردم بیتا، بلوچانی پورا بیتا، تو آئی ءِ جو بلوچی روایات استاں، آ انگا نزیک، آئی ءِ باز نزیک بوتا۔ اور منی باز نند و نیاد بوتا، ہر وہدا پاکستان اتکا، کراچی اتکا تو ملاقات لازمی اتکگی کتگی۔ اور آئی ءِ گفتگو، آئی ءِ ہبر و حال، آئی ءِ ایک تجربات، منی گوما نشتہ ڈسکس کتگی تھی۔ تو ما ہمے دیستا کہ آئی ءِ توکا یک بلوچی درد، بلوچ عوام ءِ واسطہ، مردمانی واسطہ، بلوچی زبان ءِ واسطہ۔ آودا مارا جات کا پدا یک دو رندا ما دیوان کتیں، واجہ ما توار کت۔ تو یک ساز و زیملی اور شاعری یک دیوان۔ تو واجہ طبیعت ہما وقت بھی باز جوان نہ، وش نہ، بلے ما ہمے دیستا، ما گو واجہ تو سرجے ببو تو بالکل سیدھا ببو، گوشی نا، اے مناسب نہیں، درا مردم نشتگا، باید نہیں کہ ما تو ہستیں وتی پاد دراج بکن۔ حالانکہ تکلیف بھی ہستا، تنگ بھی ہستا، وتی صحت عمر حسابا، لیکن آئی ءَ ہمے جو دیوان ءِ جو شرف ءَ، آئی ءِ حوالے ءَ چہ آئی ءَ وتارا چو نزور نہ کت، وتارا گوشتی کہ نا، ما بھی ننداں اے دیوان ءَ، جو ہستیں درا مردم نشتگ ءَ ما بھی ننداں۔ پدا آئی ءَ وتی شعر گوشتا، مختصر ہمیشیں کہ راج ءِ توکا منا گندگ ءَ نئے چوشیں مردم کہ چوشیں مردم جو جی واجہ۔ باریں مردم، جی۔ یہ ریچ باز، یہ ذہن سک مت۔ جی واجہ، ما ہمے جست کنگ لوٹیں، اکبر بارکزئی بلوچی زبان ءِ واسطہ باز کار کتگ۔ آئی ءِ زبان ءِ دیمروئی دئیگ ءَ اور اے دیما برگ ءَ نی آئی موجود نہیں، بیرانی آئی سبب ءَ بلوچی زبان ءَ چچو تاوان رسیت، تو چے سمجھے؟ یقیناً یک بردباریں، زانتکاریں استادے چہ دنیا ءَ چہ روتیں، مردماں چہ سدیتیں، تو یقیناً آئی ءِ یک اثرات تو کہتیں۔ بلے چوشیں مردمانی کار انچو باں کہ آ ہما مردمانی شاگردی ءِ تو کہے، ما مثال ترا دیں، وش نیوز ٹیلی ویژن ءِ ما گپا کناں۔ جی۔ بازیں بلوچ مئی استاد، مئی سرپدیں مردم ڈنیں ملکا بوتگاں، مطلب آ انچو نزور بوتگاں، بیماری ءِ تہا بوتگاں، تات ءِ سرا بوتگاں، بلے ادا چی بھی آیانا منا ٹیلیفون کتا، منا جو ہستیں گوشتا اے گپ اے ڈولا کنگی ایں، اے الفاظ دے اے معنی در کے، اے الفاظ دے اے معنی در کے، اے مئی بلوچی نہیں، اے بلوچی ایں۔ تو شام تو ما سورے سلام پیش کناں۔ جی۔ بارکزئی صاحب یقیناً مئی وتی بلوچی زبان ءِ واسطہ آئی ءِ خدمات سک باز استاں۔ گو کہ آئی ءِ یک مزنیں زند ءِ بہرے چہ ملک ءَ چہ ڈنا گوستہ، پدا بھی آئی ءَ جو ہستیں وتی مردمانی گوما، ہما مردم جو ہستیں لائق بوتگاں، قابل بوتگاں، ہمایانا جہد کتا، تو آئی ءَ ہمیشہ آئی ءِ سرپرستی کتا۔ مطلب ما وتی گپا کناں، منی ہم سرپرستی کتگی، منا ہم جو ہستیں سرپدی داتگی، منا ہم دلپٹی داتگی، منی ہم ہرچ ما جہدے کتا یا وش نیوز ءَ جہدے کتا ساڑتگی۔ مزنیں، مزنیں مردمانی گورا ہمے گپ باں، ہمیشانی تعلیمات باں۔ تو یقیناً ایشی ءِ روگ ءَ چہ ما باز درد آں، منا باز افسوس ایں، دکھ ایں۔ و پدا دومی گپ ہمیش ایں کہ راج ءِ توکا یک مزنیں زانتکارے چہ مرچی مارا جدا بوتگ۔ باز باز منتوار احمد اقبال بلوچ زانتکار مئے گوما گپ و تران کنگا بوتا۔ انچو کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر و ادیب اکبر بارکزئی ءِ بیرانی ءِ سرا مئے گوما گپ و تران کنگ بوتا، اے جہدانی بابت ءَ مارا گوشگا بوتا کہ آئی ءَ چچو جہد کتا اور وش نیوز ءِ توکا بھی آئی ءَ وتی کردار ادا کتا، انچو کہ واجہ احمد اقبال صاحب گوشگا بوتا کہ بلوچی زبان ءِ دیمروئی اور ادا چہ جو بلوچی زبان استعمال بھی آئی ءِ توکا بھی کمی پیشی ءِ آئی ءَ جو استے مارا گوشتا کہ چے کمی پیشی ءِ، کہ چے چیز کمی، چے چیز مارا مزید بہتر کنگ لوٹی، آئی ءَ ہمیشہ وتی کرد ادا کتا۔ اور آئی انچو کہ جیسے احمد اقبال بلوچ ءَ گو کہ آئی مروچی اکبر بارکزئی ءِ بیرانی ءَ چی بلوچی زبان ءِ دیمروئی دئیگ ءِ جو پروسیس یک چلگ ءَ بوتا، آئی ءَ باز تاوان رسی۔